الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا لا خوف عليهم ولا هم يحزنون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى في شان حبيبي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اچھی آواز نال درود پاک پڑھو صلاۃ و سلام درود سارے پڑھو صلاۃ و سلام سرکار غوثِ اعظم نظرِ کرم خدا را سرکار غوثِ اعظم نظرِ کرم خدا را سرکار غوثِ نظر کرم بولو نا سرکار غوثِ اعظم نظر میرا خالق صبر خالق صبر دو میں فقیر ہوں تمہارا سرکار غوثِ اعظم نظر ہارا سرکار غوثِ اعظم نظر کرم ہارا میرا خالق صبر دو میرا خالق صبر دو میں فقیر ہوں تمہارا
ਇਹ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਦੇ ਹੋ ਪਏ, ਮੈਂ ਦੁਆ ਕਰਨਾ ਮੌਲਾ ਤੂੰ ਇਹਨਾਂ ਦੇ ਬਖਤਾਂ ਨੂੰ ਬੁਲੰਦ ਫਰਮਾ। ਤੁਹਾਡੀ ਮਾਸ ਲਾ ਚੁਸਤੀ ਇਸ ਚੀਜ਼ ਤੇ ਬਈਨ ਦਲੀਲ ਹੈ ਕਿ ਤੁਸੀਂ ਯਾਰਵੀਂ ਖਾਣ ਵਾਲੇ ਹੋ ਤੇ ਨਾਲ ਪਕਾਉਣ ਵਾਲੇ ਹੋ ਤੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਬਾਰਵੀਂ ਮਨਾਉਣ ਵਾਲੇ ਹੋ। ਔਰ ਹਕੀਕਤ ਗੱਲ ਇਹ ਵੇ ਕਿ ਚਲੋ ਜਿਹਨਾਂ ਨੇ ਜੁੰਮੇ ਪੜੇ ਨੇ, ਮੇਰੀ ਇਹ ਚੌਥੀ ਤਕਰੀਰ ਹੈ ਤੇ ਤੁਸੀਂ ਤੇ ਚੌਥੀ ਜਗ੍ਹਾ ਨਹੀਂ ਨਾ ਆਏ, ਹੱਥ ਚੁੱਕਣੇ ਨੇ ਜਿਵੇਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੁਲੰਦ ਕਰਦੇ ਹੋ ਪਏ ਤੇ ਇੰਜ ਕਰਕੇ ਇੰਜ ਨਹੀਂ ਇੰਜ ਇਸਤਗਾਸਾ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਹੈ। ਸਰਕਾਰ ਗੌਸੇ ਆਜ਼ਮ ਨਜ਼ਰੇ ਹਾਰਾ, ਸਰਕਾਰ ਗੌਸੇ ਆਜ਼ਮ ਨਜ਼ਰੇ ਹਾਰਾ, ਮੇਰਾ ਖਾਲਿਕਾ ਸਬਰ ਮੇਰਾ ਖਾਲਿਕਾ ਸਬਰ ਦੋ, ਮੈਂ ਫਕੀਰ ਹੋ ਤੁਮਾਰਾ ਸਰਕਾਰ ਗਾ ਸਲਾਮਤ ਰਹੋ ਨਜ਼ਰੇ ਮੇਰੀ ਖਾਲੀ ਜੋਲੀ ਬਰ ਦੋ, ਮੀਰਾ ਜੀ ਮੇਰੀ ਖਾਲੀ ਜੋਲੀ ਬਰ ਦੋ, ਵਰਨਾ ਕਹੇਗੀ ਦੁਨੀਆ ਮੇਰੀ ਖਾਲੀ ਜੋਲੀ ਬਰ ਦੋ, ਵਰਨਾ ਕਹੇਗੀ ਦੁਨੀਆ ਗੌਸੇ ਜਲੀ ਕਮੰਗੇਤਾ, ਗੌਸੇ ਜਲੀ ਕਮੰਗੇਤਾ ਫਿਰਦਾ ਹੈ ਮਾਰਾ ਮਾਰਾ, ਗੌਸੇ ਜਲੀ ਕਮੰਗੇਤਾ ਜਲੀ ਕਮੰਗੇਤਾ ਫਿਰਦਾ। ਦੇਖੋ ਲਾਜ਼ਮੀ ਨਹੀਂ ਮੈਂ ਡੇਢ ਘੰਟਾ, ਮੈਨੂੰ ਇਮਰਾਨ ਬੇਟੇ ਆਖਿਆ ਤਕਰੀਰ ਕਰਨੀ, ਮੈਂ ਡੇਢ ਘੰਟਾ ਕਿ ਮੈਂ ਡੇਢ ਸਾਲ ਲੱਗਾ ਰਹਾਂ, ਪੂਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਲੱਗਾ ਰਹਾਂ, ਹੋ ਸਕਦਾ ਮੇਰੇ ਇੱਕ ਜੁਮਲਾ ਵੀ ਕਬੂਲ ਨਾ ਹੋਵੇ, ਲੇਕਿਨ ਐਸਾ ਵੀ ਹੋ ਸਕਦਾ, ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਹੜਾ ਇੱਥੇ ਜਵਾਨ ਬੈਠਾ। ਦੀਦੀ ਦੀਵਾਨੀ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਬੜੀ ਪਸੰਦ ਹੈ, ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਹੜੇ ਐਸੇ ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ ਜਿਹਨਾਂ ਹੌਕਾ ਭਰਨਾ ਤੇ ਗੌਸ ਪਾਕ ਨੇ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰ ਦੇਣੀ। ਹਰ ਬੰਦਾ ਆਪਣੀ ਹਾਜ਼ਰੀ ਲਗਵਾਏ, ਹੌਲੀ ਵੀ ਪੜੋਗੇ ਨਾ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਸੁਣ ਲੈਣਾ, ਉੱਚੀ ਪੜੋਗੇ ਜ਼ਰਾ ਇੱਕ ਅਜੀਬ ਜੀ ਰੌਣਕ ਪੈਦਾ ਹੋ ਜਾਏਗੀ ਮਿਲ ਕੇ। ਸਰਕਾਰ ਗੌਸੇ ਆਜ਼ਮ ਨਜ਼ਰੇ ਖੁਦਾਰਾ, ਸਰਕਾਰ ਗੌਸੇ ਆਜ਼ਮ ਨਜ਼ਰੇ ਖੁਦਾਰਾ, ਮੇਰੀ ਖਾਲੀ ਜੋਲੀ ਬਰ ਦੋ, ਮੇਰੀ ਖਾਲੀ ਜੋਲੀ ਬਰ ਦੋ, ਵਰਨਾ ਕਹੇਗੀ ਦੁਨੀਆ ਮੇਰੀ ਖਾਲੀ ਜੋਲੀ ਬਰ ਦੋ, ਵਰਨਾ ਕਹੇਗੀ ਦੁਨੀਆ ਸ਼ਾਹੇ ਜਿਲਾ ਕਾ ਮੰਗੇਤਾ, ਸ਼ਾਹੇ ਜਿਲਾ ਕਾ ਮੰਗੇਤਾ ਫਿਰਦਾ ਹੈ ਮਾਰਾ ਮਾਰਾ ਸਰਕਾਰ ਨਜ਼ਰੇ ਸਰਕਾਰ ਗੌਸੇ ਆਜ਼ਮ ਨਜ਼ਰੇ ਹਾਰਾ, ਮੇਰਾ ਖਾਲਿਕਾ ਸਬਰ ਦੋ, ਮੇਰਾ ਖਾਲਿਕਾ ਸਬਰ ਦੋ, ਮੈਂ ਫਕੀਰ ਹੋ ਤੋ
را سرکار غوثِ اعظم نظرِ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لا محدود درود پاک صاحب لولاک فخر موجودات باعث تخلیق کائنات جان کائنات بلکہ جان جہان کائنات سید الانبیاء شافی روز جزا مالک ہر دو سرا سرور انبیاء تاجدار ختم نبوت وما ارسلناک الا رحمت للعالمین دے مصداق تتیمہ انبیاء سند الانبیاء خطویب الانبیاء امام الانبیاء مصدق الانبیاء بابا سیدہ فاطمہ الزہرا برہان خدا حبیب کبریا حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحابہ وزواجہ وبارک وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نذرانہ عقیدت الفت و محبت پیش کرنے تو بعد صدر ذی وقار مہمانان گرامی ذی وقار علماء کرام نعت خوانان ذی احتشام برادران اسلام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اسٹیج پاک دی زینت محترم المقام جناب قاری امیر حمزہ صاحب عزت مآب نقیب محفل حاضہ فصیح اللسان بلیغ الکلام محترم المقام جناب نبیل ارسلان مدنی صاحب اور بانی محفل حاضہ عزت مآب جناب سیٹھ محمد عمران صاحب اور سیٹھ محمد عبد الرحمن صاحب اور دیگر احباب جڑے محفل حاضہ دی رونق بن کے جلوہ فروز ہو میں بڑا خوش بھی ہوں نا کہ ماشاءاللہ حاجی محمد اصغر صاحب حال اچھی ماشاءاللہ حج بھی کر کے آئے اور دیگر بھی ساڑے احباب جڑے جمعہ چو بھی ناغے کر دے رہے پہ وہ بھی ماشاءاللہ اج تشریف لے آئے ہیں دعا فرماؤ کہ اپنی روٹین بقاعدگی دے نال جمعہ اگے جاری ہو ساری سی نہ دی اسی طرح جمعہ بقاعدگی دے نال تشریف لے آؤں میں اداس ہو جانا جیسے ویلے بندے نہیں آؤں دے محبت نہ بولو سبحان اللہ اٹھواں سالانہ ختم پاک جڑا کہ اس جگہ تے انعقاد پذیر ہے چند سالہ تو میں بھی تھوڑی زیارت کرنا بڑا خوش نصیب وہ بندہ ہے جڑا میرڈ ہوئے تے خالق کائنات پھر اونوں اولاد جیسی نعمت نوازے چونکہ مولا کائنات اور زہرہ بتول پاک کا جدو نکاح ہویا ہے نا تے رخصتی دا ویلا آیا ہے تو میرے مصطفیٰ نے دعا منگی سی مولا جوڑی اے بھی سونی ہے جوڑی انہاں نوں اگوں بھی سونی عطا کرے وہ بڑا خوش نصیب بندہ ہے جڑا شخص نکاح تو بعد اللہ دی عطا نال نیک اولاد حاصل کر لے اور پھر اس تو بھی زیادہ خوش نصیبی یہ ہوئے کہ جدوں والدین زندہ ہون اونا دی اولاد اونا دی خدمت کرے تو جی قضا آ جائے پھر جانے تو بعد اونا دی اولادہ ہاتھ چکے اونا لئی دعا بھی کرنے درجات دی بلندی دی میں متعدد بارے جملہ بولے ہے میں اس امید نال دوبارہ کہن لگا العلم بالتکرار علم جڑا ہے او تکرار نال حاصل ہوندا ہے دوبارہ کہنے لگا جملہ کہ کدی بھی کوئی ماپیاں واسطے انج دعا نہ کرے کہ مولا میرے ماپے بڑے گناہگار نے تے انہاں دی بخشش فرما وہ اس طرح کہ مولا ماپے میرے نیکوکار نے میں گناہگار ہاں ماپیاں دا صدقہ میرے گناہاں نوں معاف فرما میری دعا دے توسل نال انہاں دے درجہ نوں بلند فرما اور سیٹھ محمد عمران صاحب اور دیگر انہاں دے رفقہ برادران ہر سال دی طرح بڑا بھرپور انتظام کر دیں اور میں اس حوالے نال انہاں نوں اپریشیٹ کرنا مبارکباد بھی پیش کرنا جنہاں اتنا بھرپور انتظام کیتا ہے میرے ذمے جڑا ہے نا عنوان لگایا ہے اور اس ذمے ذیل اندر چند میں باتاں کرنی ہیں توجہ فرماؤ گے تو انشاءاللہ زیادہ توضیح دی میں ضرورت پیش نہیں آئے گی رب العالمین نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم الا ان فرمایا خبردار
شک نہیں کرنا. مولا کلام تیرا ہوئے اسی مومن کی میں شک کر سکنے ہیں؟ اسی تے تیرے کلام میں شک نہیں کرانگے. رب فرماندا ہے متنبی انہاں نو کرنا پیا جڑے ولیاں دے گستاخ نے, انہاں نو خالق کائنات خبردار کر رہے ہیں. ان اولیاء اللہ فرمایا شک نہیں کرنا جڑے میرے یار نے نا, میں انہاں دا یار. ہائے ہائے, جڑے میرے دوست نے میں انہاں دا دوست. لا خوف علیہم, فرمایا انہاں دے اُتے خوف نہیں ہوندا. ولا ہم یحزنون, تے نہ ہی وہ غمگین ہوندے. جڑا اللہ دا دوست ہوے انہاں نوں ڈر نہیں ہوندا, خوف نہیں ہوندا. جڑا اللہ دا دوست ہوے اس نوں آنے والے وقت دا خوف نہیں, گئے ہوئے کل دا غم نہیں. اچھا خوف ان ہوندا ہے جدی تیاری ماڑی ہوئے. او یارو خوف ان ہوندا ہے جدی تیاری ماڑی ہوئے. اچھا کئی بچے منو باہر جا کے پیا دے سن, بابا جی اسی تے 8:30 بجے آئے ہاں, اے جدو اے میرا بیٹا عمران سلطان نہیں آیا, میں ایتھے ہی سا گڈی وچ بیٹھا سا, اے تساں لیٹ شروع کیتا تے میرا تے قصور کوئی نہیں ہے. ڈر ترٹ کے نہ بو, ویسے بھی غوث پاک دے مرید نے واسطے اعلان ہے, مرید ہی لا تخف. غوث پاک نے فرمایا میرے مریداں ڈرے نہ. ہاتھ بلند کر کے بولو سارے سبحان اللہ. جڑا اللہ دا ولی ہوندا ہے اونوں خوف نہیں ہوندا. حضرت امام بیضاوی رحمۃ اللہ علیہ آپ ارشاد فرماندے نے خوف ہوندا ہے آن والے وقت دا, خوف ہوندا ہے آنے والے وقت دا, تے غم ہوندا ہے گزرے ہوئے کل دا. جڑے اللہ دے دوست نے انہاں نوں آون والی قبر دی گھڑی دا ڈر کوئی نہیں, تے گزرے ہوئے کل دا غم کوئی نہیں. کیوں؟ انہاں دے عمل چنگے رہے. قرآن کہندا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاۃ طیبہ. فرمایا جڑا بھی بندہ عمل چنگے کرے ہووے مومن, اللہ فرماندا چاہے مرد تے عورت ہووے مومن ایمان والا ہووے, پھر کی ہووے گا؟ فالا نحیینا, ضرور بھی ضرور, ضرور بھی ضرور. لامی تقید ہے تے نون سقیلہ ڈبل تقید ہے. اللہ تین تین تقیدہ لگا کے فرما رہے ہیں ضرور بھی ضرور, ضرور بھی ضرور. اسی انہوں حیاتی ایسی دیوانگے جنہوں میں رب آپ پاک کہہ رہے ہیں. آئے ایسی پاک ہوگی, بس کی یہ تیاری چاہیے. اچھا جڑا بچہ کلاس دے اندر ٹائم نال جائے, چھٹی نہ کرے, کلاس روم دے اندر ورک ٹھیک کرے, جڑا ہوم ورک ملے وہ بھی ٹھیک کر کے آئے, تے چیک کرائے تے ہوے بھی ٹھیک, تے جدو سال بعد ایگزامینر ایگزام لوے اونوں ڈیٹھ شیٹ پہنچے, وہ ڈیٹھ شیٹ ویکھ کے آکھے گا واہ بھائی واہ, شکر ہے ڈیٹھ شیٹ آئی ہے, ہن اسیں امتحان دیاں گے تے اگلی کلاس وچ جمپ مار جاؤں گے. تے جن نے کلاس وچ بھی ٹائم پورا نہیں دتا, تے چھٹیاں بھی بڑی کیتیاں نے, تے ہوم ورک بھی ٹھیک نہیں کیتا, تیاری ٹھیک نہیں, او دے اگے جدو آؤندی ہے نا ڈیٹ شیٹ, او ویکھ کے اپنے یاراں نوں آندا ہے کوئی ایڈی جلدی کتھوں, او دی تیاری نہیں نا, ایڈی جلدی کتھوں. او پھر بڑے آرام نال کہندا ایڈی جلدی نہیں, اے پورا سال ہون والا ہے. اچھا اے اورے کتھوں آ گئی ہے؟ مطلب اے جدی تیاری چنگی نہ ہوئے انہوں کمرہ امتحان دا خوف ہوندا. سنیو تانوں مبارک ہوئے, تہاڈی تیاری تے ایڈی چنگی ہے غوث پاک دا مرید ہوئے. کھل کے آکھو سارے سبحان اللہ. مولوی اشرف علی تھانوی صاحب نے لکھیا غوث پاک دا مرید ہے تے توبی ہے تے کپڑے دھوندا ہے غوث پاک دے, 40 سال کپڑے دھوتے, جدو دنیا تو ٹر گیا نا تو قبر دے وچ گیا ہے. تے پھر فرشتیاں سوال کیتے من رب, تیرا رب کیڑا ہے؟ او گواندا میں غوث پاک دا تو بیجے. ہائے ہائے رل گیا میرے نال, اللہ تعالی سلامت رکھے. میں غوث پاک دا تو بیجے. انہاں آکھیا ماں دین تیرا دین کیڑا ہے؟ اس آکھیا میں تو دسیا ہے میں غوث پاک دا تو بیجے. انہاں آکھیا سوال کوئی کرنے آ جواب کچھ دیندا ہے, کوئسچن کوئی ہے آنسر کوئی ہے, پوچھنے کچھ ہاں دسدا کچھ ہے,
ماں کنت تقول فی حاضر رجلی لی محمد صلی اللہ علیہ وسلم, اس ہستی دے بارے دنیا وچ کہندا کی رہے ہیں؟ کہندا دسیا تے ہے غوث پاک دا تو بھی ہاں. ہائے ہائے ڈٹ کے کہہ لو سارے سبحان اللہ. جس ویلے آنکھیاں میں غوث پاک دا تھوبیاں, رب العالمین دی بارگاہ عالیہ دے اندر فرشتے عرض گزار ہوئے, مولا اسی سوال کچھ کر رہے ہیں, جواب کچھ اور دے رہے آئے. اسا آنکھیاں من رب کا کہنا چاہیے سی, ربی اللہ میرا رب اللہ. اسا پوچھے ماں دین کا تیرا دین کیڑے, جواب آنا چاہیے سی دین الاسلام. اسی سوال کوئی کر رہے ہیں, جواب کوئی دے رہے آئے, رب العالمین اسا پوچھے ماں کل تتقال فی حاضر رجلی لمحمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم, اس محمد رجل دے بارے دنیا میں چکی آلدار آئے, رب العالمین ایک کو جواب دے رہے ہیں. پچھڑ والے ہو میں غوث پاک دا دھوبیاں, رب نے آکھے فرشتے ہو واپس آ جاؤ. مولا کیوں واپس آ جائیے, انو جنت چ لے کے جان یا جہنم دا بوائے در کھولن؟ فرمایا واپس آ جاؤ. مولا گل کی ہے؟ فرمایا اے 40 سال میرے غوث دے کپڑے دھوندا رہیا ہے, میں یہ دی عملا والی چادر دھوندا رہیا. اللہ یا علی یا غوث اعظم دستگیر, جیو بیٹھے یا غوث اعظم دستگیر. ہائے ہائے حق بہ ہو سچ بہ ایویں نی میاں محمد بخش کھڑی دا تاجدار, اے وی غوث اعظم دے مرید نے. میاں محمد بخش قادری رحمت اللہ کی تعالی علیہ آپ فرماندے نے چٹی چادر چٹی چادر عملا والے چٹی چادر عملا جدو آخیا من ربو کا آخیا میں غوث اعظم دا دھوبیاں, مطلب اے میرے کل سوال کرنے والے ہو 40 سال میں غوث دے کپڑے دھوتے نے, میرا او رب جڑا عبدالقادر جیلانی دا رب, میرا
فرمایو اے دین جڑا شیخ عبد القادر جیلانی دا دین تے میں اوئی محمد دے بارے آندا رہیا جو غوث سمدا نہیں کھلے رہے یقین فرماؤ ساڈا تے عقیدہ ہی بڑا سونا ہے اسی تے بریلی دے بابے دی زبانی اے کہلے سب سے اولا والا ہمارا نبی سب سے بالا والا ہمارا اچھا جن پورا فکر نہیں آؤں ہمارا نبی ضرور کہہ لے یہ ساڈے نبی نے تائیں تے حضور دی بزم سجا کے بیٹھے سب سے اعلیٰ والا ہمارا اللہ تھوڑیاں زباناں نو سلامت رکھے کلام الامام امام الکلام امام دا کلام کلام دا امام دے سب سے اعلیٰ والا نبی سب سے بالا والا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولا ہمارا فبالو پکالو اے صرف بریلی دے بابے دا کلام نہیں ساڈا عقیدہ وی اے تے قبر وچ جدوں جانے نا تے قبر دے وچ جا کے وی اساں ایہی کہنا ہے سب سے اعلیٰ والا اللہ تھوڑیاں زباناں نو سلامت رکھے میں دعا کرنے آئے میرے مولا جڑا اونچی آواز نال پڑھ رہے آئے اج رات نو اکھ لگ جائے مدینے والے دی دید ہو جائے پھر حضور دا دیدار کر کے حاجی صاحب کیے سب سے اعلیٰ والا اچھا جی ہاتھ چکنے نے یہ اپنی تواڈی مرضی ہے جی چکنے نے پھر پورا انج کر کے سٹینڈ کر کے سلامت رہو جوانو انج ہاتھ پورا اٹھا کے کہنا سب سے اعلیٰ والا ہمارا سب سے بالا والا ہمارا نبی سچا ہمارا نبی دینے والا ہے سچا ہمارا نبی دینے والا ہے سچا ہمارا نبی سچا ہمارا نبی دینے والا اچھا جنی رونق بن گئی میں دعا کرنا تھی آمین فرماؤ میں کلا دا گھر بنانا چاہنا دعا کرو جلدی جلدی بن جائے مسجد عائشہ بڑی محبت کر دیں سارے اللہ نے سلامت فرمائے خانہ خدا بننا بڑے میرا ذوق ہے کہ سال دے اندر اندر ہی بن جائے وہ رب دا گھر ہے تے وہ میں فکر نہیں کرتا ذوق ہے میرا کیونکہ جی دا گھر ہے تدبیر بھی تے انہیں کرنی ہے نا مبد نہ بولو سبحان اللہ اللہ اکبر
अला इन्ना औलिया अल्लाह अल्लाह दे वलियां नू डर हुंदा बोलो डर हुंदा नहीं। अज मैं उस वली दी गल शुरू करन लगा जेड़ा आखे ना मैं वली हाँ उस वली दी गर्दन ते उस वली दे पैर दा कदम दा निशान होएगा। आपने फरमाया कदम ही हाजी ही अला रकबति कुल्ली वली इल्ला गौसे आदम फरमांदे मेरा कदम सारे वलियां दी गर्दन ते वे हर वली उन्हां दे अगे सर तस्लीम खम करदा है। शेख अब्दुल कादर जिलानी मेरा दिल नु थाम के बया जेड़ी मैं गल करन लगा ये हवाले वैसे बेगानिया वास्ते होंदे ने नबी दे दीवानिया वास्ते ने मैं जेड़ी गल करन लगा वेड़ा है मौला अली दा वेड़ा है जहरा बतूल दा इन्हां दे सामने चेहरा है अल्लाह दे रसूल दा मौला हसन हुसैन अलामा बिलाल सुल्तानी सब खेड़ देने पे ते हजरत इमाम हुसैन नेड़े गए अपने नाना जान दे मेरे नबी ने सीने नाल लाया कीता प्यार और जिन्हों मेरा नबी सीने नाल ला ले ते बच्चे प्यारे लगदे। अच्छा जेड़ा बंदा अपने पुत्रां नाल प्यार नहीं करदा रहा वो पोतरियां नाल ते दोतरियां नाल बड़ा प्यार करेगा। उन्हों पूछो क्यों तू दोतरियां पोतरियां नाल प्यार करना पुत्रां नाल तू एडा लाड़ नहीं कीता उस आखिया पता नहीं की गल है मैनूं पुत्रां नालों भी ज्यादा प्यारे लगते हैं फिर बेटियां नालों ज्यादा महबूब होंगे। हुजूर करीम ने हुसैन पाक नाल प्यार किया मौला हसन आए हुसैन को बड़े सन हुजूर ने लाया सीने दे नाल उची बोलो मैं दुआ करना मौला जरा उची सुभान अल्लाह बोले माशर दा मैदान ते दूर है आज ही रात नूं अख लगे मेरा नबी सानू सीने लाने वास्ते आ जाए। मेरे मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम ने जिस वेले हजरत इमाम हसन नूं सीने दे नाल लाए जहरा बतूल ने वेखे है मेरे बाबा जान हसन दे नाल प्यार कर रहे ने कदी मौला हसन दे रुखसार नूं बोसा दे रहे ने कदी मौला हसन दी पेशानी तो बोसा दे रहे ने कदी सीने दे नाल लगा रहे ने कदी प्यार दंदा दे उन्हां दी जुल्फां दे अंदर अपनी उंगलियां दे नाल इन करके खिलाल कर रहे ने जहरा बतौल बोलिया कह लगिया बाबा जड़ा छोटा हुंदे ओ ते लाडला हुंदे बाबा हसन उमर विचों भी वड्डे इन्हें पहले भी बड़ा प्यार ले आयो है मैं वेखे तुस हुसैन नु फिलहाल प्यार थोड़ा कीते तुस सीने दे नाल लाए हुसैन पाक नु चुमिए ते रुखसत फरमाए फिर जद मौला हसन आए ने ते तुसा इंज करके सीने दे नाल ला के कदी पेशानी नो चुम रहे हो कदी रुखसारा नो बोसा दे रहे हो कदी जुल्फा सवार रहे हो मौला हसन न लेना प्यार दिल से हाथ रख के जुमला सुनया जे मेरे मुस्तफा ने फरमाया ऐ जहरा जी बाबा जान फरमाया हुसैन दी नस्ल दे विचों इमाम पैदा होणगे हुसैन दी नस्ल दे अंदरों पैदर पे इमाम आउणगे यानी इमाम महदी तक भी इमाम हुसैन दी नस्ल विचों आउणगे लेकिन ज़रा हसन नाल प्यार सुभाष मैं प्या करना हसन दी औलाद विचों इमाम ते नहीं आउणगे एक वेला ऐसा होवेगा हसन दी औलाद विचों अल्लाह एक पुत्र पैदा फरमाएगा एक बेटा पैदा फरमाएगा बाबा जान ओदी शान की होवेगी फरमाया ओ मेरे मिंबर ते बैठे लाल करेगा कदम ही हाजी अला रकबति कुल्ली वलीला मेरा कदम सारे वलिया दी गर्दन ते भी है मेरा गौस अली आया नहीं जिक्र पहले जारी हो सारी
میرے غوث تشریف نہیں لے ہوئے ذکر پہلے جاری ہوں ساری تیرے ویلا آیا حضرت جنید بغدادی رضی اللہ تعالی عنہ ممبر ممبر رسول اتے بہن والا عاشق رسول خطاب فرما لے پتہ لگا جڑا خطاب کرے علم رکھے اللہ دا ولی بھی ہوئی ہو سکتے جدے کل علم نہ ہوئے او دے کل ولایت بھی نہیں ہو سکتے وانڈے اگر ذہن چوبے تے پچھلے سال میں جمعے تے ایک موضوع بیان کیتا سی غوث اعظم کی سب سے بڑی کرامت واہ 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 او دے وچ میں او صوفی خالد سلطانی صاحب میرے سنائے نہیں فون کیتا نے وہ فون کر کے منوں نے بابا جی اج جمعہ کی کیتا جمع ہے کی ہویا اے اسی تے پورا گھنٹہ یہ لب دریا کرامت کیڑی ہے بڑی لیندیا لیندیا ٹائم ہو گیا میں کہ یہ ساری تقریر دسیا کہ غوث دی سب تو بڑی کرامت علم ہے غوث اعظم دی سب تو بڑی کرامت ہے علم ہے اور سردار دا احترام کریا کرو مولوی دا پتر جمدیا مولوی نہیں ہوندا پیر دا پتر جمدیا پیر نہیں ہوندا سید دا پتر جمدیا ہی سید ہوندا جی ہائے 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 خوش ہو کے بولو سبحان اللہ پیدا ہوئے تے ولایت لے کے آؤں گا حضرت غوث سمدانی شیخ عبد القادر جیلانی آپ تو 200 سال پہلے ممبر تے بہ کے حضرت جنید بغدادی خطاب فرما رہے ہیں خطاب کر دیا آؤٹ آف موضوع گل کیتی ایک مرید کہنے لگا لج پالو اے جڑی گل کیتی جی اے موضوع دے نال دی نہیں سی علیحدہ کیتی جی اس ویلے نظر بھی چکا دیتی جی انہاں گل کیڑی کیتی او میں دسنا چاہنا تے تسی یاد کر لینی ٹھیل مار کے بولو سبحان اللہ حضرت جنید بغدادی خطاب کر دیا ارشاد کی فرما رہے ہیں قدم کو علی رقبتی بغیر خطاب فرما رہے ہیں اس دا قدم میری گردن سے بھی ہے لج پالا خطاب کر دیا ایک ارشاد فرما رہے او دا قدم میری گردن سے بھی ہے حضرت جنید بغدادی اولے دا تالی حجویری بھی ہے نا دے مرید نے حضرت داتا گنج بخش علی حجویری بھی جنے دل میرے نبی دے غلاموں یارویں پکھان والے ہو مصطفیٰ دی بارویں منان والے ہو حضرت جنید بغدادی کہہ رہے نے اس دا قدم میری گردل پہ بھی لج پالا کی دا فرماند نے الہام دے ذریعے مینو علم ہوئے میرے تو 200 سال بعد ایک کامل ولی آنے بغداد دی سر زمین ہوے گی ممبر میں مرے رسول ہوے گا اس بہن والا نسل رسول ہوے گا ممبر سے بہ کے اعلان کرے گا قدم حاضی علی رقبتی کل ولی اللہ او دا قدم میری گردن تے نہیں ہے میں اج کہہ رہا لج پالا تو ساتھ 200 سال بعد آکے لال کرنے میں آج ہی کہہ رہا ہوں تو آٹا قدم میری گردل سے بھی ہے اللہ یا رسول یا غوث اعظم دستگیر یا غوث اعظم اکبر ہو سچ اللہ غنی حضرات احتشام غوث سمدانی آپ دی آمد آمد میں جڑی جمعے چ گلاں کیتے تھے میں ادھر چھوڑنا چاہنا میں اشارہ ویسے کر دینا تاکہ ترتیل باقی رہے حضرت ابو صالح موسیٰ جنگی دوست رحمت اللہ تعالی علیہ فرماندے نے میں ستا سا تے مقدر میرے جاگ دے سن پے
اکھ لگی سی کی لگی سی اکھ لگی کتھے سی ہائے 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 میرے مصطفیٰ دے چہرے تے لیٹے تے اکھ لگ گئی تے نبی پاک دی زیارت ہو گئی ویکھ دینے تے کہندے ہون گے تن میرا کرنا تسی آمینہ کھولا جلدی قبول کر لے گا جڑے پڑھنے تے جڑے خاموش سن دے تے آو نا دعا کرو ہاں جدو قبر جائیے نا پوچھیا جائے اس ہستی دے بارے کی آندا رہیا اوتھے بھی جدو حضور آؤ نا اسی حضور دے چہرے تے میں یقین جانو شیخ محقق کہندے نے جدن دا پڑھیا نا میں کہ قبر وچ نبی نے آونا ہے تے مرن تو بعد مصطفیٰ دا دیدار ہوئے گا تے فرماندے نے پتہ نہیں موت بھی کتھے مر گئی کتھے ٹر گئی موت
दुआ करे यारो जेड़ा किसे दे कोल काम करे ना किसे दा काम हो गए वो कदी ते कदी आके पूछ दे दस तेरा की हाल है असी ते कमियां ना मुस्तफा कामे अकमले वाले वो कदी ते ऐसी रात आवे ना मेरे नबी आके पूछे दस तेरा की हाल है ਅਸੀਂ ਕਬਰ ਵਿੱਚ ਵੀ ਵੇਖਾਂਗੇ ਤੇ ਆਖਾਂਗੇ ਮੋਰ ਸ਼ੇਤੇ ਦਾਦੇ ਹੈ ਬਾ ਮੋਰ ਸ਼ੇਤੇ ਦਾਦੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰ ਲੈਣਾ ਜਵਾਨਾਂ ਦੇ ਦੌਕ ਦਾ ਆਲਮ ਕੀ ਹੋਵੇਗਾ ਮਿਲ ਕੇ ਮੋਹਰ ਸ਼ੇਦੇ ਦਾਦੇ ਮੋਹਰ ਸ਼ੇਦੇ ਦਾਦੇ ਬਾ ਮੋਹਰ ਸ਼ੇਦੇ ਦਾਦੇ ਹੈ ਬਾ ਪਰ ਸਭ ਨਾਲ ਵੱਡਾ ਮੁਰਸ਼ਦ ਦੇ ਮਦੀਨੇ ਦਾ ਤਾਜਦਾਰ ਹੈ ਅੱਖ ਲੱਗੇ ਤੇ ਹਜ਼ੂਰ ਦੀ ਦੀਦ ਹੋ ਜਾਏ ਮੋਰੇ ਸ਼ੇਦੇ ਦਾਦੇ ਮਰ ਸ਼ੇਦੇ ਦਾਦੇ ਬਾ ਮੈਨੂੰ ਲੱਖ حضرت ابو صالح فرمان دین جس ویلے مینوں زیارت ہوئی نا تے حضور نے فرمایا یا ابا صالح ابن اعطاک اللہ ابن اے ابو صالح میں تینوں خوشخبری دین آیا اللہ تینوں ایک پتر عطا کرن والا ہے
بیٹا عطا کرنے والا حق دی دی نشانی کی ہوے گی فرمایا او دی نشانی اے وے کہ او دے دوواں شانیاں دے درمیان میں مصطفیٰ دے پیر دا قدم ہوئے جڑے واصل نے انہاں نوں اپنا کام کر دے خوش نصیب او بندہ جڑا حضور دے ذکر چاند صبح آئے بد نصیب او بندہ جڑا منہ وی نہ بنا سکے حضرت ابو موسیٰ شریح حدیث بیان کر دیں تبرانی دے اندر فرمان دیں پہلی گل لے وے کہ خوف خدا وچ بندے نوں رو لینا چاہیے جے رو نہ سکے تے پھر رون والا منہ ہی بنا لینا چاہیے اللہ انہاں دے آنسواں نوں قبول فرمائے نالے لکڑ نوں اگ اگے لگی ہوئے نا تے پانی پچھوں نکل جائے عشق دا پامبڑ اندر ہوئے نا تے پھر پلکوں کا حلقہ توڑ کر آنسو نکل گئے صاحب حضور کریم علیہ الصلوۃ والسلام آپ نے آکھیا او تے دوواں شانیاں دے درمیان میں مصطفیٰ دے پیر دا باقاعدہ نشان ہوئے گا نانا جان پھر فرمایا انہوں منن والا راہ ہدایت ہوئے گا او دا انکار کرن والا گمراہ ہوئے گا تے جدن پھر ولادت با سعادت ہوئی نا غوث سمدانی دی اللہ 1100 گھر دے اندر جنہاں وال بچے پیدا ہونے سن اللہ نے ہر گھر دے اندر ہی بیٹا عطا کیتا ایتھوں تک نہیں میں انج وی پڑھیا صرف بیٹا ہی نہیں ملیا بلکہ اللہ نے غوث دا صدقہ ساریاں نوں ولایت دا درجہ بھی عطا کر دیتا ولایت دا درجہ میرا غوث آیا خدا دی قسم جنہاں دی تقدیر وچ ولایت ہے ہی کوئی نہیں مقدر چنگے حاجی صاحب اس دن انہاں دی ولادت ہو گئی سی مقدر چنگے کہ خالق کائنات نے حضرت غوث سمدانی دا صدقہ ساریاں نوں ولایت عطا کر دیتی یہ غوث ہے نا تے سید ہے نا محبت نہ بولو سبحان اللہ سید ہے میاں محمد بخش رحمت اللہ علیہ نے سادات دی گل کی تھی فرمان دینے آل نبی دی آل نبی دی اولاد علی دے شکل صورت انسانی آل نبی دی تے اولاد علی دی صورت اینا دی نام لیا لکھ پاپ رہن دے ایت میلے اندر دی جان دی غوث پاک دی آمد ہو گئی آپ دا بچپن ویکھو تے بچپن وی سونا ہے تے رمضان اچ رات نوں دودھ پیندے سحری تو قبل قبل دودھ پیندے تے جڑا روزے دا وقت او دے وچ دودھ ہی نہیں پیندے محبت نہ کہہ لو سبحان اللہ ربیع ثانی وی تے آپ وصال پاک ہے نا آپ دا عرصے پاک ہے ولادت آپ دی رمضان اچ دودھ ہی نہیں پیندے کیونکہ یہ وہ جن ہے جنہیں ماں دے پیٹ وچ حفظ کیتا ہے خوش ہو کے کہہ لو سبحان اللہ دعا کرو جنہاں دیاں رشتہ نے کہ ساڈے بیٹے حافظ قرآن بن جان انہاں دیاں اولاداں نوں اللہ قرآن نے حفظ کرن دی سعادت عطا کر دے حضرت غوث سمدانی شیخ عبد القادر جیلانی گیلانی الحسن والحسینی ثم جعفری ثم بغدادی
آپ دا ایک بندہ مرید ہونا سی آیا کہندا حضور میں تہاڈا مرید ہونا فرمایا نماز پڑھ لیں گے نا جی پڑھ لیں گے سبحان اللہ آج تے کئی بندے آکھن نو انہاں دا مرید ہو جڑے آکھن جی وضو ایسا کروایا ہے جو ٹوٹے نا استغفر اللہ نماز ایسی پڑھو جائے ٹوٹے نا عجیب جی یہ ہم قائم کرتے ہیں ہم ملتان والا میں نانی لیندا پتہ تو نہ لگ گیا تسی میرے نال زیادہ فیس بک چلان دے ہونے ہیں جی تو نماز ایسی پڑھائیں گے جو چھوٹے گی نہیں وضو ایسا کروائیں گے جو ٹوٹے گا نہیں ٹھیک ہو گیا غوث پاک فرمایا نماز پڑھیں گا پڑھ لاں گا روزے آئے تو رکھیں گے رکھاں گا جی صاحب نصاب ہوئے تو زکات دیں گا دیاں گا جی صاحب استطاعت ہوئے تو حج کراں گا جی ٹھیک ہو گیا آنا جی ایک میری بھی سن لو جی فرمایا بول بڑے آرام نال آکھن لگا میں ہاں چور کام نہیں میرے کول ہوندا ہور چوری نہیں جی میرے کو چھٹنی ہو تو میرا کام ہوا نا جی غوث فرمایا اچھا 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 چوری نہیں جی چوری نہیں چھٹنی نماز میں پڑھ لوں گا روزے آخو کے تو رکھ لوں گا چوری نہیں میرے کو چھٹنی غوث پاک فرمایا اچھا پھر جتھے بھی اذان کا وقت ہوئے نہ اذان ہوں تو اچھی جواب دینا جی نہ ہوں اذان کا ویلا ہوئے تو قبلہ رخ منہ کر کے اچھی اذان پڑھنی وہ سوچ ہی پہ گیا کہنے لگا رات کو چوری کرتا ہوں عشاء پڑھوں گا سوری رات ہے چوری کروں گا آ فجر پڑھوں گا اچھا ذہن لڑایا سی ہوں نہیں نا پتا ہاتھ کتنے دینا ہے پیا غوث دا مرید پہ آؤں گا کہنا جی ٹھیک ہو گیا جی ٹھیک ہے جی اذان پڑھ نہ کریں گے جس گھر نے تاک لائی تھی کہ اتنے میں چرانا ہے کچھ وہ پہلے تو اڈیکدا رہا انہیں دیکھا رہا اگر کوئی بتی بل دیے پی یا موم بتی وغیرہ یا کوئی لالٹین چل دیے پی وہ ویکھدا رہا روشنی جب بند ہوئی نہ پھر جان دی انہیں کوشش کی تھی تو رات کا کافی حصہ گزر گیا انہیں چھال ماری نہ جس ویلے پیروں کی آواز آئی تو گھر کوئی بابا بھی تو ہوئے گا تمہیں پتا ہے بابے رہبر ہوں نے گھر والے آدھے ہوں تو ماحول ہی ختم ہو گیا نہیں تو بابے اور نے باہر دروازہ کھولن تو پہلے کھنگورا مارنا نا تو بیبیاں پہنا فٹافٹ دوپٹے لینے سر تے کہ بابے اور آ گئے یہ رہبر ہوں نے گھر نگران ہوں نے گھر والے بابے اور کھنگے تو اوتھے ہی بہ گئے پھر ہور وقت گزر گیا بالآخر قریب وہ وقت کہ اذان دا ٹائم ہے جلدی جلدی گیا سارے چیزاں کٹھیاں کر کے گنڈ بن کے نا جی صاحب تے دیوار تے رکھ کے ٹپن لگا تے اذان دا ویلا ہو گیا عقل کہنے لگی جے تو پڑھی نا اذان تے بچنا نہیں ہونا تے جے نانا پڑھے تے وعدہ وفا نہیں ہونا پیر نال ہن کی کراں عشق آخن لگا پڑھ لے جنہیں پڑھانی ہے چھڑا بھی لوے گا وہ آ کے چھڑا بھی لوے گا آو جی قبلہ رخ کیتا منہ لگا پڑھن اذان تے دل چاہندا ہے کسے پھس نہ جائے اذان پڑھن والے بندے پھسدے نہیں کیوں جی محبت نہ کہو سبحان اللہ دعا کریا کرو سعادت منگیا کرو اللہ کولو کہ اسی اذانہ پڑھیے الحمدللہ کرملا رخ منہ کر رہے تھے ادال پڑھ رہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اشهد ان لا اله الا الله اذان پڑھ رہے بیٹے محمد شبال
ਕਾਲ ਸੁਲਤਾਨੀ ਜਦੋਂ ਅਜ਼ਾਨ ਪੜੀ ਘਰ ਦੇ ਅਫਰਾਦ ਉੱਠਣਾ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਏ। ਇਹ ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਜਿਹਦੀ ਏਡੀ ਨੇੜਿਓਂ ਆਵਾਜ਼ ਆ ਰਹੀ ਏ। ਬਾਬੇ ਹੋਣੀ ਵੀ ਉੱਠ ਕੇ ਮੱਖਾਂ ਮਲਦਿਆਂ ਮਲਦਿਆਂ ਵੇਖਿਆ ਤੇ ਬੰਦਾ ਅਜ਼ਾਨ ਪੜ ਰਿਹਾ। ਉੱਠ ਕੇ ਬਾਬੇ ਹੋਰਾ ਹੱਥ ਬਣ ਲਏ, ਕਿੱਡਾ ਨੇਕ ਬੰਦਾ ਘਰ ਆ ਕੇ ਅਜ਼ਾਨ ਪੜਦੇ ਪਿਆ, ਘਰ ਆ ਕੇ ਨਮਾਜ਼ ਵਾਸਤੇ ਜਗਾ ਰਿਹਾ। ਅਸ਼ਹਦੁ ਅੱਲਾ ਮੁਹੰਮਦ اشهد ان محمد رسول الله اذان پڑھی جا رہی توجہ گھر دے مرد حضرات ہاتھ بن کے کھلو گئے کوئی نیکو کھار کھر آ کے اذان دے رہے ہیں ਜਦੋਂ ਕਹਿੰਦਾ ਸੋਲੇ ਤੋਂ ਖੈਰ ਮਿਨੰਨਾ ਸੋਲੇ ਤੋਂ ਖੈਰ ਮਿਨੰਨਾ ਨਮਾਜ਼ ਨੀਂਦ ਨਾਲੋਂ ਬਿਹਤਰ ਏ। ਉਹਨੇ ਜਿਸ ਵੇਲੇ ਇੰਜ ਪੜਿਆ ਨਮਾਜ਼ ਨੀਂਦ ਨਾਲੋਂ ਬਿਹਤਰ, ਦੀਗਰ ਹਵਾ ਵੀ ਉੱਠ ਕੇ ਬਹਿ ਗਏ ਨੇ। ਇਹਨੇ ਅਜ਼ਾਨ ਮੁਕੰਮਲ ਕੀਤੀ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅਜ਼ਾਨ ਪੜੀਏ ਤੇ ਬਾਬੇ ਨੇ ਜੱਫਾ ਮਾਰ ਲਿਆ। ਇਹ ਆਖਿਆ ਫੜਿਆ ਗਿਆ ਏ, ਫਸ ਗਿਆ ਏ। ਹੁਣ ਕੀਤਾ ਸੁ ਬਗਦਾਦ ਦੇ ਲੜੇ ਆਲਮ ਉਹਨੇ ਜੋ ਮਾਰਿਆ ਜੱਫਾ, ਆਂਦਾ ਤੂੰ ਤੇ ਗਿਆ ਜੱਫਾ ਜਦੋਂ ਬਾਬੇ ਮਾਰਿਆ ਬਗਦਾਦ ਅਲਮੂ ਕਰਕੇ ਆਂਦਾ ਬਚਾਇਆ ਜੇ ਮੁਹੱਬਤ ਨਾ ਕਹਿ ਲਓ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਆਵਾਜ਼ ਮਾਰਦੇ ਨੇ ਸੁਣ ਫਰਿਆਦੇ ਪੀਰਾਂ ਤੇ ਆ ਪੀਰਾਂ ਤੇ ਮੈਂ ਆਖ ਸੁਣਾਵਾਂ ਕਿ ਨਾ ਚੋਰ ਕਹਿੰਦਾ ਖੋਲਣਾ ਕਾਗਜ਼ ਮੇਰੇ ਬਦੀਆਂ ਵਾਲੇ ਤੇ ਤਰ ਤੋਂ ਥੱਕਣਾ ਮੈਨੂੰ ਗੁਨਾ ਨਹੀਂ ਹੋਲੇ ਮੇਰਾ ਮੋਰ ਸਿੱਧ ਪਾਹੋ ਦੱਸੋ ਤੁਸੀਂ ਬਖਸ਼ੇਂਦੇ ਹੋ ਕਿ ਜਦੋਂ ਬਾਬੇ ਨੇ ਜੱਫਾ ਮਾਰੇ ਕੁਛ ਬੋਲੋ ਸਲਾਮਤ। ਕੁਛ ਬੰਦੇ ਪਿੱਛੇ ਖਲੋਤੇ ਨੇ ਲੇਕਿਨ ਕੰਮ ਉਹ ਕਰਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਅਗਲੇ ਕਰ ਰਹੇ ਨੇ। ਅੱਲਾਹ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। ਸਾਰੇ ਹਜ਼ੂਰ ਦੀ ਨਿਗਾਹ ਚੋਂ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਬਾਬੇ ਔਰਾਂ ਨੇ ਜਦੋਂ ਜੱਫਾ ਮਾਰੇ ਬਾਬਾ ਜੀ ਕਹਿਣ ਲੱਗੇ ਉਹ ਕਿੱਡਾ ਕਮਾਲ ਆਦਮੀ ਏ, ਘਰ ਆ ਕੇ ਅਜ਼ਾਨ ਪੜ ਰਿਹਾ ਹੈ, ਸਾਡੇ ਘਰ ਆ ਕੇ ਅਜ਼ਾਨ ਦੇ ਕੇ ਸਾਨੂੰ ਜਗਾ ਰਿਹਾ ਹੈ। ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਕੋਈ ਕਮਾਲ ਸ਼ਮਾਲ ਨਹੀਂ, ਮੈਂ ਤੇ ਚੋਰਾ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਨਹੀਂ ਕਦੀ ਚੋਰਾਂ ਵੀ ਇੰਜ ਦੇ ਕੰਮ ਕੀਤੇ ਨੇ, ਕਦੀ ਚੋਰਾਂ ਵੀ ਅਦਾਨਾ ਪੜੀਆਂ ਨੇ। ਬਾਬੇ ਨੇ ਜੱਫਾ ਮਾਰ ਕੇ ਆਖਿਆ ਨਾ ਨਾ ਤੂੰ ਚੋਰ ਨਹੀਂ,
आखिया नहीं मैं गौस दा मुरीद आ ते सच पिया बोलना मैं चोर उन्हें फड़िया ते शेख अब्दुल कादर जिलानी दी बारगाह दे अंदर जेड़े वेले लेके गए ने नमाज पढ़ के फारग होए आखिया जनाब ए देखो इन हाथ जोड़ के आखे है जनाब मैं ते कहंदा रिया मैं चोर बाबा जफा मार के कहंदा कमाल बंदे मेरा दिल कर दे नू सीने नल लावा ए साडे घर जाके अजान सुना रिया से साडे घर जाके अजान पढ़ रिया से बड़ा कमाल आदमी है हजरत शेख अब्दुल कादर जिलानी आप दा मुरीद कहंदा लजपाला मैं झूठ नहीं बोले मैं तेनु अंदर या मैं चोर हौस ने लाया सीने दे नाल फरमाया आ जा मेरे सीने नाल लग जा हुजूर मैं ते चोर फरमाया पहले चोर से हुन हो रहे हक जारी या इली या इली हाय या गौसे आजम दस्तगीर हक बा हो सच बाउ सुल्तान दा बड़ा मकाम है ना अब्दुल कादर दे मुरीद थे फिर चिट्टा दे तीन मिनट रह गए हूं चिट्टा देंदे ने पे चलो मैं गौस पाक दे वाले ने गल फिर तरतील बाकी रहेगी ओ चलो जेड़ा आखरी टोटा फिर मुंडे कट लेंगे ए चूंकि असा घर नहीं जाना इना यूट्यूब ते चढ़ छड़नी ए बेटा हाफिज शराज साहब ते अली साहब गौस पाक दे कोल बंदा के कहंदा जी मेनू कुछ खान नु दियो ते आपने दे दित्ता पीर सन ना मेरे मुर्शिद करीम हजरत सखी सुल्तान बहु रहमतुल्लाह भी फरमाते ने तालबिया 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 ओ मंगन आले मंगते सही ओ मंगन आले मंगते सही ओ मंगन आले मंगते सही तार सन वरोदे अव्वल बा खुदा मैनू कसम है रब दी जे मैं तेनू अता ना करा मंगना तेरा काम है अता करना मेरा काम है ते ए अगो बाहु सुल्तान दा भी पीर है दिता है एक ते पता लगा के मंगन आला पीर नहीं हुंदा वंडन आला पीर हुंदा है नाराज हो गए हो ऐ बेटे साडे हफ्जाबाद शरीफ तो तशरीफ ले आए ने साल हा साल तो अल्हम्दुलिल्लाह मैंने एक दिन बंदा कहन लगा खतीब ते तुसी होए तुहानू खतीब सद्दे ने मैं ले भाई असी नहीं उन्होंने सद्दे मैं है मतलब ओदा कहन दा मकसद है कि हफ्जाबादियां दे घर जाके तकरीरां करदे हो ओ मैं कहया मेरे मुर्शिद दा करम है मोहब्बत ना बोलो सुभान अल्लाह अल्लाहू गनी दित्ते ना जदों ते टुर पिया अकल कहन लगी जाऊ थोड़े दाने थोड़े हुजूर दी बारगाह च भी मांगता है ना जी साहब कहना सुने मैंने कुछ दियो मेरी आका मुट्ठी भर जाऊ दे ते टुर पिया ज़ेन आखन लगा थोड़े ने इश्क आखन लगा ये बारगाह है सरकार है भलाई थे कोई उधार है मंगना तेरा काम में अता करना मुस्तफा दा काम है ते आके कहंदा सुनिया जी ऐ जेड़े मुट्ठी भर तुसा जाऊ दे ते मैं किन्नी को देर खावांगा जी अज नहीं कल नहीं परसों नहीं तरसों ते मुक्की जानगे हुजूर मुस्कुरा के फरमाया ओ मेरे भोलिया जिहा गुलामा तेनू नहीं पता इन्हां जवां नूं हथ किन्ने ला दित्ते ने ਉਦੋਂ ਰਾਤੇ ਤੁਹਾਡੇ ਹੀ ਲੱਗੇ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਾ ਫਿਰ ਲੈ ਜਾ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਮੁੱਕ ਜਾਣਗੀਆਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਅਤਾ ਖਤਮ ਨਹੀਂ ਹੋਵੇਗੀ ਉਸਮਾਨ ਨੇ ਜਦੋਂ ਦਿੱਤੇ ਦੇ ਘਰ ਗਿਆ ਨਾ ਤੇ ਪੀਰਾਂ ਨੇ ਕੁਝ ਆਰਡਰ ਕੀਤਾ ਸੀ ਕਿ ਰਾਜ਼ ਆਊਟ ਨਹੀਂ ਕਰਨਾ ਦੋ ਮੂੰਹ ਵਾਲੇ ਬਰਤਨ 'ਚ ਦਾਖਲ ਕਰੋ ਤੇ ਕੱਢ ਕੱਢ ਕੇ ਤੇ ਖਾਂਦੇ ਰਿਹਾ ਜੀ ਜਿਸ ਵੇਲੇ ਗਿਆ ਨਾ
घर बीवी आके पीरां कुछ दिता है, उन्हें आख्या 10-12 सिर दाने दिते ने, फिर उन्हें आख्या बस 2 मुंह वाले बर्तन ही दाखिल करो, उत्तों दाखिल करके थल्यों कढ़ कढ़ के खांदे जाया जे ते मुक्कन नहीं लगे ते राज नहीं आउट करना। आख लगी कोई गल नहीं, दाखिल किते 1 महीना 2 महीने 6 महीने 12 महीने गुजर गए, 1 भी दाना नहीं कटिया। दूसरा साल चढ़िया, वो भी गया, 1 भी दाना नहीं कटिया। तीसरा साल चढ़िया, वो भी गया, 1 भी दाने में कमी नहीं आई। 4 साल 5 साल गुजर गए, हम साया दी बीबी कह लगे नहीं पढ़िए कितों कट कट खाई आउंदे, समझ नहीं तुहाडी लगदी कितों कट कट के पीन करी आउंदे। वो अगो बड़े आराम नाल कहंदी चल तू, मैं नहीं तेरे नाल कोई गल करनी, क्यों ए साडे पीरां मना कीता है, तू तो भैन है चल फिर जरा पीरां दे आखे ना लगे बरकतां नहीं रहिंदियां। ओ गई 1 दिन 2 दिन 3 दिन मुतअद्दद अय्याम गुजरे ते फिर दाने मुक गए। फिर तुहानू पता है फिर ये फिर की करदियां ने बीबियां, ਉਹਦਾ ਕਿਹਾ ਗੱਲ ਸੁਣੋ ਕਦੀ ਘਰ ਵੀ ਝਾਤੀ ਮਾਰੀ ਜੇ ਮੁੱਕ ਗਏ ਜੇ, ਘਰ ਦਾ ਵੀ ਖਿਆਲ ਕਰੋ ਦਾਣੇ ਖਤਮ ਹੋ ਗਏ। ਜਦੋਂ ਆਖਿਆ ਨਾ ਮੁੱਕ ਗਏ, ਉਹ ਕਿਵੇਂ ਮੁੱਕ ਗਏ, ਇਹ ਨਾਲ ਦਿਆਂ ਦੀ ਭੈਣ ਸੀ ਨਾ ਮੇਰੀ ਇੱਕ, ਉਹਦੇ ਨਾਲ ਗੱਲ ਕਰ ਬੈਠੀ ਆ, ਉਹਨੇ ਹੋਰੇ ਅੱਗੋਂ ਕਿਸੇ ਹੋਰ ਨਾਲ ਕਰ ਦਿੱਤੀ। ਖੁੱਲ ਕੇ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਫਿਰ ਗਏ ਪੀਰਾਂ ਦੇ ਕੋਲ, ਹਜ਼ੂਰ ਮੁੱਕ ਗਏ ਨੇ ਜੀ, ਅੱਛਾ ਫਿਰ ਨਹੀਂ ਨਾ ਪੀੜੇ ਰਹੇ। ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਫਰਮਾਇਆ ਅਗਰ ਇਹ ਤੇਰੀ ਬੇਗਮ ਰਾਜ਼ ਆਊਟ ਨਾ ਕਰਦੀ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮੁੱਕ ਜਾਂਦੀ, ਗੌਸ ਪਾਕ ਨੇ ਜਿਹੜੀ ਅਤਾ ਕੀਤੀ ਸੀ ਉਹਦੇ ਵਿੱਚ ਬਰਕਤ ਜਿਹੜੀ ਸੀ ਉਹ ਕਦੀ ਖਤਮ ਨਾ ਹੁੰਦੀ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅਸੀਂ ਤਾਂ ਟੁਕੜੇ ਖਾਂਦੇ ਹਾਂ ਗੌਸ ਪਾਕ ਦੇ, ਅਸੀਂ ਕਾਦਰੀ ਹਾਂ ਅਲਹਮਦੁਲਿਲਾ। ਔਰ ਵੈਸੇ ਗੌਸ ਪਾਕ ਐਸਾ ਪੀਰ ਹੈ ਜਿਹੜਾ ਉਸ ਸਿਲਸਿਲੇ ਵਿੱਚ ਬੈਤ ਹੋਵੇ ਜਾਂ ਨਾ ਹੋਵੇ, ਯਾਰ ਵੀ ਜ਼ਰੂਰ ਦਵਾਂਗਾ, ਫਿਰ ਵੀ ਗੌਸ ਦੀ ਯਾਰਮੀ ਜ਼ਰੂਰ ਦਵਾਉਂਦਾ, ਉਹਨੂੰ ਪਤਾ ਇਹਦੇ ਤੋਂ ਬਗੈਰ ਫੈਦ ਨਹੀਂ ਹੋਣਾ। ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਐਵੇਂ ਨੀ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਕਰੀਮ ਅਰਫਾਂ ਦੇ ਸੁਲਤਾਨ ਸੁਲਤਾਨੁਲ ਆਰਫੀਨ ਬੁਰਖਾਨੁਲ ਵਾਸਲੀਨ ਉਮਦਤੁਲ ਕਾਮਿਲੀਨ ਹਜ਼ਰਤ ਸਖੀ ਸੁਲਤਾਨ ਬਾਬਾ ਰਹਿਮਤੁਲਲਾਹ ਅਲੈ ਆ ਫਰਮਾਨ ਲੈਣੇ ਬਗਦਾਦ ਸ਼ਹਿਰ ਦੇ ਕੀ ਨਿਸ਼ਾਨੇ ਉੱਚੀਆਂ ਲੰਮੀਆਂ ਚੀਰਾ
कफनी पाके ते मेरा ले सा संग फकीरा ओ बगदाद शहर दे तू तेरे मंग सा बगदाद शहर दे टुकड़े मंगे सात कर सा کرو میں اختصار نہ لڑ کرنا اگر میں ڈیٹیل نہ بیان کرنا نیٹ سے موجود ہے وہ ادھا گھنٹہ تقریبا لگ دے تو میں لفظاں نو چھوٹیاں کر کے مقصود ہے کہ فرمائش پوری ہو جائے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام آپ دی بارگاہ دے اندر اگر کسے پورا سننا ہوئے تے 27 تاریخ نو انہاں دا عنوان ہی ہے حضرت دائی عقل پورا عنوان 27 تاریخ نو آرے والے بازار دے اندر تشریف لے انشاءاللہ پورا پڑھاں گے جی اچھا جی ساڈے بیٹے ال بھی پچھلے سال بھی یکم سی تے بروز پیر سی اس سال یکم جنوری ہے تے بروز ایک دن اگے وے منگل ٹھیک ہے چلو کوئی نہیں تے کی تہاڈا اپنا گلی پائپاں والے تے عثمان کلونی دے اندر علامہ محمد بلال سلطانی صاحب دی رہائش گاہ تے عظیم الشان پروگرام دے انعقاد کیتا گیا اگے میرا بیٹا کیونکہ 12-14 خطیب بلا لیندا سی تے ٹھنڈ بڑی ہوندی ہے میں ترلا مارے پتر دا میں ہے یہاں تے پترا میرے کول تقریر کرایا ہی نہ کر میں اوتھے بیٹھ کے سناں گا سارے بچے اپنے ہوندے نے تے او سارے ہی میری سورے چ بول دے تے اوتھے پھر میں بھی اسے سورے چ یہاں تے کدی اور اینگل نال میں کوئی کٹنی ہوے نہ گل تے پھر تے ٹھیک ہے اے بیٹے ہن چلو من لئیے ایسا کہ جی ایک ہی نعت ہوے گی بیٹے شبان سلطانی دی تلاوت کرواواں گے بقایا جتنے بھی شاگرد آون گے او بیٹھ کے سنن گے میں انشاءاللہ العزیز چند لمحات حضور دی بارگاہ جو اتھے بھی حاضر ہوواں گا شرکت فرما کے ثواب عطا فرمایا جی حضور دی بارگاہ چ ربی عید کہندا سنے میری بخشش ہو جائے گی حضور فرمایا تو میرا کلمہ نہیں پڑھیا کہندا جی کلمہ پڑھیا تہاڈا غلام تے فرمایا جڑا میرا کلمہ پڑھے وکر رہا الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون اللہ انہوں کفر و شرک وچوں کڈ کے رشد و ہدایت دا پیکر نہیں بنا دیندا تو تو میرا کلمہ پڑھے کہندا سونے پڑھے ہے کہ اجازت دیو تو میں گل کراں حضور فرمایا بول کہندا سونے پہلے میری سن لو ہن حضور جاندے ہے سن ساڈا عقیدہ ہے حضور فرمایا بول جدوں حضور دی بارگاہ کھلو کے کہندا سونے 70 بچیاں میں اپنے ہتھاں دے نال قتل کر دتا ہے تے میں بھی جدوں تجارت واسطے چلیا میری بیگم امید ہے میں انہوں آکھیا اگر بیٹا ہویا نا تو انہوں بچا لیں بیٹی ہوئی نا تو انہوں زندہ ہی درگور کر دے ہوئی کہنا سونے میں اپنی بیگم نوے گل کہہ کے متنبہ کر کے خبردار کر کے ٹر پیا چند سالہ تو بعد آیا میں گھر دروازے نو دیتی دستک کھل کے بولو سبحان اللہ دستک دیتی اندروں آوازیں من دقل باپ دروازے کو دستک دینے والے تم کون ہو آکھیا دروازہ کھول میں تیرے سر دا سائیں آیا
میں تیرے سر دا تاج آیا. انہیں دروازہ کھولیا ویکھیا کہ میرا خاوند اندر داخل ہویا تے کہندا سنیا جو ہی میں اندر داخل ہویا تے ویکھیا تے ننے ننے قدم لے کے ایک بچی نہیں لگی آوندی. میں اپنی بیوی نوں آکھیا کون ہے؟ میرے کہن تو پہلا بچی بولن لگی توں کون ہے؟ میں تے گھر دے مالک دی تھی ہاں. آکھن لگی توں کون ہے؟ میں تے گھر دے مالک دی بیٹی ہاں. اس آکھیا گھر دے مالک دے میں کہندے کملی والے جدو آخیا گھر دا مالک میں وا بچی جلدی دے نال میری لتاں نوں چمڑ گئی کہندی اے قربان جاواں پھر تے میرا بابا آ گیا اے پھر تے میرا بابلے آ گیا اے پھر تے میرا باپ آ گیا اے. کہندے کملی والے میں اپنی بیوی نوں پوچھیا اے کون اے؟ او کہندی اے تیری بیٹی اے. اینوں ماریا کیوں مار دی میں کماوا ماوا دا دل بڑا نرم ہوندا ہے ماوا دا دل شبنم دے قطرے نالوں وی نازک ہوندا ہے ماں دا دل پھل دی پتی نالوں وی نرم ہوندا ہے. اس واسطے میں نہیں ماریا میرے نبی فرمایا پھر کہندا کملی والے میں اپنی بیوی دی کوئی گل نہیں سنی ایک ہاتھ وچ میں بچی نو اٹھا لے آئے دوسرے ہاتھ وچ میں آزار آلہ پکڑ لے آئے میں ہن لے کے جان لگا بچی کہندی اے امی جی اے مینو لے کے جان والا کون ہے؟ آکھیا بیٹی تیرا بابا لگ دے کہندے کملی والے جدو میری تھی نو پتا لگ گیا میں اودا باپا کدی میرے متھے نو چمدی ہے کدی میرے رخسارا نو چمدی ہے کہندی اے بابا جدو دی میں اوئی سنبھالی ہے میں تو دل دی پوچھنی ہاں میرے بابے نے کدو بڑا چرکھے آئے کہندے کملی والے میری بچی میرے نال پیار فرما رہی کدی میرے سینے نال لگ دیئے کہندی بابا ہر روز میں اپنی سہیلیاں نو کہندی رہی ہاں کہ میرا بابا اج آ جائے گا میرا بابا اج آ جائے گا اج اگر مینوں کوئی ملدی اج میں دس دل دی میرا بابا آ گیا ہے میرے نبی فرمایا تینوں ترس نہیں آیا. کہندے کملی والے جدو میں گھروں نکلن لگا وا میری بیوی نے مینوں روکنا چاہیا میں اپنی بیوی نو تکا مارے وا میری بیگم گر گئی بازو کڈ کے کہندی اے میرے زندگی دے ساتھی تو نہیں جاندا پردے سدیا اے پتراں نالوں وی زیادہ پیار کردیاں نے. میرے نبی فرمایا تینوں ترس نہیں آیا کہندے کملی والے میں اپنی بیٹی نو لے کے ٹریا جدوں میں چلدا چلدا اس جگہ تے آ گیا میری بیٹی نو ایسی میرا بابا مینو مامیاں کول لے کے چلے میرا بابا مینو نانکے لے کے آئے میرا بابا مینو ددہال لے کے جا رہے آئے. بچیاں والے سینہ چھنی ہو جائے گا کہندے کملی والے جدو میں تین اتارے آؤ میں کھڈا کھودنا شروع کر دیتا میں ویکھیا میرے کپڑیاں تے مٹی پے گئی میری بیٹی اس مٹی نو آ کے صاف کر رہی ہے. ایک لمحے واسطے مینوں خیال آیا او جڑی میری تھی میرے کپڑیاں تے مٹی برداشت نہیں کر دی او میری عزت والی چادر کیویں گندی کرے گی. کہندے کملی والے میں کھڈا پیا کھودنا
अरब की गर्मी शिद्दत की गर्मी कहने कमली वाले मेनू पसीना आ रहा है मेरी बेटी नन्ने नन्ने हथां दे नाल अपने नन्ने जे दुपट्टे दे नाल मेरी पेशानी तो पसीना साफ कर रही है मेरे नबी ने फरमाया ओ तेनू हाले भी अपनी धी ते प्यार नहीं आया कहंदा कमली वाले आ असीं ते पुत्रां नाल प्यार करदे सां कमली वाले आ सानू धीआं नाल कोई प्यार नहीं कमली वाले आ जदों मैं खड्डा खोद रहा वा जुमला सुनोगे तड़प जाओगे दीवाले खेंदे जद मेरी धी देखिया ते किसे जानम नू टुर पई मैं जल्दी दे नाल कौन क्यों नू फड़िया मैं क्या दौड़ चलनी है जुमला सुनिया रे तुहाडा दिल कोई पत्थर दा दिल दे नहीं ना तुहाडा दिल कोई औलाद दा दिल दे नहीं ना ओए सीना छलनी आ जाएगा कहंदे कमली वाले आ जद मेरी धी एक जानम नू टुर के गई है मैं ओनू जाके पकड़े आए मैं क्या दौड़ चलनी है कहंदी है नहीं नहीं बाबा बड़ी दूर तू पैदल टुर के आए हुण मेहनत पिया करना है तेनू प्यास लगी आवेगी बाबा मैं ते पानी लभण जा रही हां बाबा तेनू प्यास सतांदी होएगी मेरे नबी फरमाया तेनू वाली अपनी बेटी दे प्यार नहीं आया कहंदे कमली वाले आओ मैं बेटी नू ले आ जदों थक्का दिते मैं इधरों मिट्टी पाना उधर टुर जांदी मैं उधरों मिट्टी डालना दौड़ के इस नू घरे आ जांदी कहंदी बाबा मैनू खाण नू ना देवी बाबा मैनू खाण नू ना देवी केड़े औतले दे नाल अर्ज करा बाबा मैं तेरे कोल कपड़े नहीं मंगागी दिया लई पर दे मेरी बेटी नन्ने नन्ने हाथ जोड़े कहंदी है बाबा दस्सी सी मेरा कसूर की मैनू क्यों दबन लगे बाबा मैं तेरे कोल कपड़े नहीं मंगागी बाबा मैं तेरे कोल खाने नू कोई चीज नहीं मंगागी बाबा सारी जिंदगी तेरी खिदमत करेगी बाबा मैनू क्यों प्याता बने मेरा कसूर की जुमला सुनोगे सीना छल्ली हो जाएगा आखिया तेरा कसूर है वे तू बेटी है तू बेटी है
میرے نبی پاک دے سامنے گل پیا کردا ہے اوے اسی سارے پہ رونے ہیں پتہ نہیں زارا دا بابا کنا رویا ہوے گا حضور جد روئے نا جڑے کول سی ابا سن انہاں کیا بڑا افسوس ہے تو تیرے تے ہوئے تے تو انو روا دتے جڑا رون والے نو چپ کرانا ہے تو اس محبوب نو روا دتا ہے بڑا افسوس ہے تیرے تے حضور فرمایا کڈے ڈاڈے دل دا بندہ ذرا دورا کے سناوے نا اے تو کیویں اپنی تھی نو دب کے آ گیا کہندے کملی والا جد میں مٹی پہ پاواں نا میری بیٹی جی ہا مارے تے جا کے کہندی بابا میری ماں نو میرا آخری سلام دے دے ول تمہیں دی کاڑی ہوندی سنے پترا سنے بیا کہندے کملی والے میری بیٹی چیخا مار دی رہی اودیا چیخا مینو رات نو سون نہیں دیندی اے جڑے اج کر کے آئے نے اجنا عمرہ کیتا گئے نا اوتھے بلڈنگاں بنیاں نے اوتھے رہائش نہیں لوگ رکھ دے جتھے بچیاں دفن کر دے رہے میرے نبی دے غلاموں حضور فرمایا پھر اگے گل سنا کہندا کملی والے ہوں تے میں جدو ٹرنا نا تے میں پیر وی دھیان نہ رکھنا کوئی کیڑی وی میرے پیر تھلے نہ آ جائے میرے نبی دے غلام آکھیا کیوں نبی پاک نو روانہ میں انج وی کہے کہ آپ دے قطرہ تے آ سو داڑھی مبارک تے آ گئے حضور نے فرمایا سنو صحابہ اگر میں تواڈے وچ اللہ دا رسول بن کے نہ نہ ہوندا کینو پتہ سی باپ دی شان کی اوے جڑا اج پیو نو ویکھ کے آندا نا میرا حج ہو گیا ماں نو نظر رحمت نال ویکھ کے جڑا کہندا نا میرا حج ہو گیا او وی مقبول میلاد منائے کرے ہوئے صدقہ جے محمد دے میلاد دا اے جڑیاں پہناں دی عزت پہ کر دے ہونا اے تیاں دیاں عزتہ جڑیاں محفوظ نے صدقہ جے مصطفیٰ دے میلاد دا میرے مصطفیٰ فرمایا سی ابا او ویلا نہیں جے جان دے جدو بڈڑی مائی نو چوک وچ کھلار کے او دا مل لایا جاندا سی بلکہ او دے تے چادر چھڈ کے تے پتر نے آکھنا اے میری وراثت اے اونے آکھنا پترا میں تیری ماں ہاں میرے نبی نے فرمایا اگر میں تواڈے وچ اللہ دا رسول بن کے نہ آؤں دا نہ تھانو ماں دی شان دا پتہ لگدا نہ تھانو باپ دے مقام دا پتہ لگدا فرمایا صحابہ میں محمد جن نے دسیا جڑا دو بیٹیاں نو جوان کر کے انہاں دی مرضی دے مطابق انہاں دا نکاح کرے جنت وچ میرے نال جاوے گا فرمایا میں محمد جن نے آکھیا والدین نو نظر رحمت نال تکو مقبول حج دا ثواب مل جائے گا فرمایا میں محمد جن نے آسمان والی جنت نو چک کے ماں دے قدماں دے تھلے رکھ دیتا اے میں محمد جن نے ماں نو مقام دیتا ہے باپ نو عزت دیتی تیاں نو شان و شوکت دیتی میں بارے دیگر جتنے بھی حباب ہر سال آ کے محفل دی رونق نو دوبالا کر دی میں انہاں دا بھی شکر گزار ہاں کیونکہ جدو اعلان کری دا تے سوچی دا کہ اتھے محلہ کوئی نہیں مین روڈ ہے لیکن تسی آ کے اس محفل پاک نو بار رونق کر دیو میں دعا کرنا مولا تو انہاں دے گھراں وچ رونق عطا فرما اور سیٹھ عمران صاحب دے اللہ رب العزت نام کی جناب سیٹھ ابراہیم اور جناب محمد قاسم مرحوم رب العالمین انہاں دے درجے نوں بلند فرما ساڈے آنسواں نوں قبول فرما اور سیٹھ عبدالرحمان صاحب دی زندگی صحت یابی نال دراز فرما اور جناب حاجی محمد اصغر صاحب میرے مولا انہاں دے رزق اندر مال اندر جان اندر اولاد اندر کاروبار اندر دن دگنی رات چوگنی ترقی عطا فرما انہاں دے رزق وچ برکات عطا فرما وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اے بیٹھے تین واری درود تے تین واری سلام پڑھ لو تو دعا کر دی الصلاۃ والسلام درود بھی ہو جائے گا تو پھر سلام بھی ہو جائے گا الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول
ایک مرتبہ سورہ فاتحہ پڑھ لو، تین مرتبہ سورۃ اخلاص، اول آخر دوسری پڑھ کے گناہ گار ملے گا۔ قل هو الله احد، قل هو الله احد، قل هو الله احد، الحمد لله رب العالمين، اياك نعبد واياك نستعين، اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى ال سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلي عليه۔ پروردگار عالم، ہر سال کی طرح اس سال بھی بھرپور محفل پاک پانیہ نے، محفل حاضہ نے انتظام کیا ہے، لنگر کا بھرپور انتظام کیا ہے۔ رب العالمین جو انہوں نے انسرام کیا، جو خرچہ کیا، رب العالمین اس کے بعد اس محفل پاک میں یقیناً تلاوت کلام ربانی، تیرے محبوب کی شرح خانی، باز و نصیحت، اور اس نقیب محفل نے جو پڑھا، جو احباب نے سبحان اللہ ماشاء اللہ کی داد رسائی دی، اور بارہویں والے کا صدقہ، بارہ مرتبہ مکمل قرآن مجید کی تلاوت کی گئی، اور پہلا کلمہ دروش سورہ، ایک لمبی لسٹ میرے مولا میرے ہاتھ میں موجود ہے۔ تو علیم بذات الصدور ہے، رب العالمین جو آنسو نکلے ان کا صدقہ اس کلام پاک کو اپنی بارگاہ میں قبول فرما۔ اس کے بعد حضور پر نور شافی یوم النشور، میرے اور احباب کے دلوں کے سرور حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ توسل مصطفیٰ سے جمیع انبیاء، صحابہ کرام، اولیاء، صالحین، کامل المتوسلین، بالخصوص غوث سمدانی شیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی کی بارگاہ میں پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ بالاخص اس کلام پاک کا ثواب جناب محمد سیٹھ عمران صاحب کے ابو جان بابا جی ابراہیم صاحب، محمد شاہ زیب صاحب، محمد قاسم مرحوم، اور ان کے دادا جان، دادی جان، نانا جان، نانی جان، دیگر جو مرحومین ہیں، سب کی بارگاہ میں پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ رب العالمین بتقاضی انسانیت ان وجودوں سے اگر کوئی خطا ہوئی ہے، نبی کی ادا کا صدقہ معاف فرما، اور جناب محمد شبان سلطانی صاحب، ان کے ولد گرامی میاں محمد ذوالفقار سلطانی قادری، میرے مولا ان کو جنت کے بالا خانوں میں اعلیٰ مقام عطا فرما۔ اور بھی ہم جتنے مولا تیری بارگاہ میں دست دراز ہیں، ہماری جتنی بھی قرابت داریوں میں فوتگیاں ہو گئی ہیں، میرے مولا سب کی رواح کو اس کا ثواب پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ جو دور دراز سے چل کے آئے ہیں، ایک قدم کے بدلے کروڑہا نیکیاں عطا فرما۔ میں ایسے احباب کو بھی جانتا ہوں جو فجر کے فوراً بعد کام پہ بھی نکلتے ہیں، انہوں نے اپنا یہ رات کا جاگنا صرف تیری رضا کے لیے رکھا ہے۔ رب العالمین کبھی تو ایسی رات آئے جس رات میں تیرے محبوب کی سواری آئے، دید مصطفیٰ کی ہو جائے، عید مصطفیٰ کے غلاموں کی ہو جائے۔ رب العالمین ہمیں دیدار مصطفیٰ عطا فرما۔ رب العالمین ہمارے جتنے بھی احباب بڑی دیر سے اس بیک میں بیٹھے تھے، کب حضور کی سواری آئے، کب سرکار کا دیدار ہو، رب العالمین سب کو مکہ المکرمہ، مدینہ المنورہ کی حاضری نصیب فرما۔ میرے مولا فاطمہ مسجد جو گناہ گار بنانے کی کوشش میں ہے، میرے مولا غیب کے خزانوں میں سے امداد فرما، اور جو ہمارے بھائی ہمارے ساتھ منسلک ہیں، محبت فرماتے ہیں، میرے مولا ان کے رزق میں، کاروبار میں دن دگنی رات چوگنی ترقی عطا فرما، اور جو منسلک نہیں بھی ہیں لیکن ارادہ رکھتے ہیں، میرے مولا ان کو فائنینشلی طور پہ سٹرانگ فرما، اور رب العالمین پھر اللہ اور اللہ کے رسول کے رستے میں دینے کی بھی توفیق عطا فرما۔ میرے مولا یہ جو ہمارے چھوٹے چھوٹے بچے محفل میں بیٹھے رہے، امیر اہل سنت جناب علامہ محمد الیاس قادری اتاری زیائی دامت برکاتہم العالیہ ودام ظلہ وحفظ اللہ تعالی نے کہا تھا، میری آنے والی نسلیں تیرے عشق پہ ہی مچلیں، انہیں نیک تم بنانا مدنی مدینے والے۔ رب العالمین یہ ہماری پنیری ہے، اور آئندہ بھی ہماری جو نسلیں آئیں میرے مولا وہ بھی یا نبی سلام علیہ کا کہنے والی ہوں۔ رب العالمین ہماری نسلوں میں حضور کا عشق باقی رکھنا، ہماری اولادوں میں مصطفیٰ کی محبت الفت باقی رکھنا، جو کچھ مانگا ہے وہ بھی عطا کر، جو کچھ مانگ نہیں سکے بہتر تھا بن مانگے عطا فرما۔ اور رب العالمین جناب بیٹا محمد علی حسن سلطانی صاحب، ان کے انکل پپا جان بیمار ہیں، میرے مولا ان کو صحت عطا فرما، صحت کامل عاجلہ عطا فرما۔ سیٹھ محمد عمران صاحب کے رزق میں برکتیں عطا فرما۔ ہماری بیٹیاں
جو گھر میں کھانے کا انتظام کرتی ہیں مہمانوں کے لیے، رب العالمین بیٹیوں کی خیر فرما، کھانے والوں کی، کھلانے والوں کی، کمانے والوں کی، سب کی خیر فرما. رب العالمین استاد خادم حسین رضوی صاحب کو رہائی عطا فرما. ہمارے جتنے بھی علماء اسیر ہیں میرے مولا جلد از جلد ان کو رہائی عطا فرما رب العالمین. اور الحمدللہ جتنی استقامت پہ ہمارے علماء ہیں میرے مولا مزید استقامت عطا فرما، میرے مولا اس کا اجر عظیم عطا فرما. جو کچھ مانگا ہے وہ بھی دے، جو کچھ مانگ نہیں سکے بہتر تھا زد زبانہ آ سکا، بن مانگے عطا کر دے. آمین بجاہ النبی الکریم، وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.